اے تساں جیڑھا سامݨے شاعر کوں ݙیہدے پیو، اے ہے خادم حسین ساقی سمینوی، ریٹائر سکول ٹیچر ہن۔ شاعری دے وچ ساݙے وسیب دے مہان شاعر، ادب دی دنیا، شاعری، مسدس، قطعہ، نعت اچ تے کمال کر ݙتے نے۔ 2018 اچ انہاں دی کتاب چھپی ہئی، سایہ نہ ثانی، جیندے وچ منقبت اور نعت دا مجموعہ ہا۔ بڑی خوبصورت کتاب۔ ایں شودے کوں فالج تھئے۔ فالج دے نال ہݨ انہیں دی اے حالت ہے جو انہیں کوں گھر کنے گھن کے ٻاہر کوئی اگر دوست احباب ملݨ آ ونڄن تو بندہ ہک سہارا ݙے کے آندے۔ جیلے اے ٹھیک ہن، انہیں دے مشاعرے تساں سݨے ہوسن، وڄدا تے گڄدا ہویا بندہ ہزاریں دے مجمع کوں اپݨے متوجہ کریندا ہا، اور بندے جو ہن کن وی نہیں رکھ ٻاہندے ہن تے اکھ وی نہیں رکھ ٻاہندے ہن، بھئی اکھ ہی نہ تھڑکے تے کن ہی نہ پھتکے کہیں ٻئے پاسے۔ ایندا ہک ہک لفظ جیڑھے ہن امانت سمجھ کے او سݨدے ہن، چس چیندے ہن، اپݨے نعت سݨ کے اپݨے ایمانی جذبات دی تسکین کریندے ہن، شعر سݨدے ہن، قطعہ مسدس دے نال غزل وی سݨدے ہن تے چس چیندے ہن۔ لیکن میکوں پتہ ہے ساݙے وسیب دے لوگیں کوں اڄ اے پتہ کائنا ہوسی جو ساݙا ساقی سمینوی کیڑھی حالت ہے، جیندی نظم پنݨی پورے وسیب وچ گونجدی رہ ڳئی۔ پنݨی نظم جیڑھی ساقی سمینوی صاحب لکھی ہئی، میرے خیال اساں اوں ویلے اڄاں پڑھدے ودے ہوندے ہاسے، تو اوں ویلے ساݙے باذوق کلاس فیلو جیڑھے ہوندے ہن، او ساکوں پنݨی سݨیندے ہن یادی۔ تاں اساں آہدے ہاسے، یار، ایہو جہے شاعر وی ہوندن جیڑھے ایجھیاں چیزاں لکھدن۔ ولا اللہ موقع ݙتا، اساں ساقی سمینوی صاحب دے کٹھے محفلاں کیتاں، جشن پڑھے، مشاعرے بھگتائے، گپ شپ کیتی، اور کوٹ چھٹہ ایڈمور پمپ دے اتے ساݙیاں راتیں گزر ڄاہاں۔ ماݨے، ڄامپور، چوٹی زیریں آلے پاسے جیلے کوئی پروگرام ہووے ہا تو ساقی صاحب رابطہ کریندے ہن۔ اوں پروگرام دے بعد، او پروگرام جیلے ہی ختم تھیوے ہا تو اوں توں بعد انہیں دا کوٹ چھٹے آوݨ لازمی ہوندا ہا۔ اور ایڈمور پمپ ہوندا ہا، جیڑھا اڄ کل تو بالکل ختم تھی ڳئے۔ ایندا ہک ہوٹل ہا، اتھاں ٻہہ کے شبیر اصغر، ساقی سمینوی صاحب اور موسیٰ خان ناصر صاحب، فضل عباس ظفر، عقیل نقوی، حسنین جلباݨی، کلیم ثاقب، ایسا سارے لوگیں جا اتھائیں راتیں نبھدیاں ہن۔ انہیں نال ٻٹ ڳپ لڳدی ہئی، کجھ سݨدے ہاسے، کجھ سݨویندے ہاسے، تو کجھ سکھدے وی ہاسے۔ ہݨ اساں ساقی صاحب کوں ملیے ہیں ونڄ، انہیں دی اے حالت ہے، دعا کرو انہیں۔